شيخ زبير جنهن دوست کي مان دوست سمجهي، سٺو دوست سمجهي مان راز ڏنا ان منهنجي رازن کي راز نه رکيو ۽ انهن ئي رازن سان مون کي ڀري محفل ۾ دوستن جي سامهون تذليل ۽ ذليل به ڪندو. اهي ڳالهيون به من راز ۾ جيڪي مان ڪيونمانس ته اهي ڳالهيون به من راز ۾ فاش ڪندو. مان هن شخص کي ڇا ڪيان؟ اهڙي ڳالهه ٻڌاء. ڪري به تون ڪجهه نه سگهندين. ٺيڪ آ. اگر مان ٻه ڳالهيون ٻڌايان ٻن ڳالهين تي عمل ڪر انشاء الله تبارڪ الله. جنهن تي تنهنجو اعتبار هيو اهو ته ڦاٽوڙو ڌول هيو. هڪڙي ڳالهه ٻڌو دوست. مولا علي حيدر قرار ابن ابو طالب جن جو فرمان آ حيدر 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 ٿو فرمائي راز به رازدارن کي ڏيو. هاڻي راز به رازدارن کي ڏنو، رازدار جي پهچان ڇا؟ خاموش، زياده طور خاموش هوندا ٿي، خاموش رهڻ پسند ڪندا ٿي، اهي توهان جا راز راز ڪري رکندا. حيدر قرار ابن ابو طالب جن جو فرمان آ، اي انسان راز کي راز سمجهي رکجانء، اڳلي جو ڀروسو ۽ اعتبار نه توڙجانء، راز به هڪ امانت هوندي اٿئي، امانت ۾ خيانت نه ڪجانء. اهو ڪنهن جو فرمان آ؟ حيدر قرار ابن ابو طالب جن جو. بهرحال هاڻي توکي ڇا ڪرڻو آهي انهن ماڻهن کي، جن تنهنجي راز جي عزت نه ڪئي، جن تنهنجي عزت نه ڪئي، انهن کي ڇا ڪرڻو اٿئي؟ خدا جو قسم ٻه ڳالهيون ٻڌايان ٿو، جيڪڏهن تو عمل ڪيو، تنهنجي ان محفل ۾ عزت ٿيندي. اهو عمل ڪهڙو آهي؟ نمبر ون تي ان شخص کي نه دل ۾ برو ڪجانء، نه سامهون ان کي چئي ڏجانء برو. بس تون چهري تي سنهڙي مسڪراهٽ رک. خاموشي. خاموشي. اهڙو خاموش رک، ان جي سامهون جو اڳلي کي به خبر پئي، اڳلي کي به اندر ۾ تڪليف ٿئي ته هي شخص خاموش ڇو ٿي ويو آهي؟ هي جيڪي مان ڳالهيون ڪيان ٿي، مذاق نه اٿئي. انهن کي تون آزمائي ڏس، وڏو فائدو وٺندين. وڏو فائدو. نمبر ٽو، گهڻي جيڪا غيرائپ آ جنهن محفل ۾، اها غيرائپ ختم ڪر. وقتي طور انهن سان مل. وقتي طور انهن سان مل انشاء الله تبارڪ الله مون کي رب رب ڏسي ته مان غلط ڳالهه ڪونه ٿو ڪيان انشاء الله تون مون کي دعائون ڏيندين. ان ۾ تون پنهنجو فائدو ڏسجانء. اهي ئي توکي سامهون ويهاري به توکي مهر ڏيندا، ڏي ڀلا هاڻي ايڏو مصروف ٿي ويو آهين ڇا؟ ڇو ڀلا هاڻي اچين ئي نٿو؟ هم؟ خير ته آهي؟ ڪا به اسان مان ڪاوڙ آهي ته تون اسان کي معاف ڪجانء. توکي اهي به چوندا ته صبر ته ڪر نه، جيڪي اهي ٻه ڳالهيون ٻڌايون ٿي مان ان تي عمل ڪر، عمل ڪر، ڏس حقيقت جي ڪهاڻي سامهون نظر ايندئي.